چنڊي کي 8 ڏينهن ٿي ويا آهن، مان چئي چئي بيٺي آهيان ته منهنجو سامان نٿو وٺي اچي. الائي ڪهڙي ڪم ايندو، الائي مان ته اچي اهڙن نڀاڳن مان ڦاٿي آهيان، نڀاڳ جي ترن مان. او ربو! ڪاڏي مري وئين؟ ڇا آهي، ڇا ٿئي؟ ڦٽي منهنجي قسمت. او ڀاڳ جا ڍڪڻ. جيء چوانء جان منهنجي صدقو وڃان، ايڏو ساهه صدقو ٿو وڃي منهنجي مٿان تون. حڪم ڪر. 15 ڏينهن ٿي ويا آهن، هيء پرچي هيء چوٿين ٺاهي آهي مان، ڳري وئي آهي. ته هي پرچي وٺ، هي لسٽ ٿي. هي سودو لکيو هوندئي پڪ. ها ها بلڪل، ظاهر آهي اهو وڃي عزت سان بازار مان وٺي آ. ها ڪالوء جي دڪان تان وٺجان، ٻيو ڪاٿان به نه وٺجان. شيء جيڪا ان وٽ آ اها اصلي آ، باقي هر جاء تي نقل مال پيو اٿئي. ها. ها. لکيو ڇا ٿي؟ بيهه ته سهي پڙهان ته سهي نه. ڇا ڇا کپئي؟ لپسٽڪ، لائينر ۽ ميڪ اپ جو سامان. ايڏو ڇا ڪندي آهين اهو ميڪ اپ جو سامان اهي ڇا ڪندي آهين؟ الله سائين توکي پاڻ چنڊ جو ٽڪر ڪيو آهي، سهڻي سيبتي آهين، شهزادين جي به شهزادي آهين. هي ڇا ڪندي آهين؟ هروڀرو خرچن ۾ نه وجهه چري، سمجهندي ڪر. ٿي ويو. هاڻي هي وٺ ۽ اٿڻ جي ڪر. ٻڌ پونيون ۽ لائينر وٺي اچجان. اهو به لکيو ٿي ني؟ نه اهو لکيو ناهي بس اهو منهن سان ٻڌايائين ٿي. مان مشين هڻندم جلدي ڪر. هاء ڙي هاء اسان جي به قسمت ڪاڏي ڦاسي وياسي. خرچ ڪري ڪري ڇتا ٿي وياسي. وڃان. ڪيو ته بشير ئي آزار آ ڪاٿو ملندس الائي سامان. جي ادا ڇا کپيو چڙهي اچو ڀؤ مٿي اچو ٿا. ادا هي سامان کپندو آ. ها ادا ملي ويندو وڃو ڀؤ تي. السلام عليڪم. وعليڪم السلام. ادا هي جنرل اسٽور آ. نه مين جو واڙو آ. هي ڪاري ۾ هي ڀوري ۾ جو هار هي ڳاڙهي ۾ هي جيڪو آ گلابي ۾ ڪهڙي ۾ کپي. يار مشڪري ڇو ٿو ڪرين. الله سائين هيڏيون اکيون ڏنيون ٿي جنرل اسٽور جو سامان پيو آ پوء به پڇين ٿو چيون. هل هي سامان ته ڪڍي ڏي. ادا مان پڙهيل نه آهيان مون کي ٻڌائيندو وڃ. الائي ڪيئن ٿا دڪان هلايو. الائي ڇا لکيو اٿئي لپسٽڪ ڳاڙهي. ادا ڳاڙهي lipstick. Face powder. Face powder. ۽ Eyebrow pencil. Eyebrow pencil. Blue lady perfume. Blue lady perfume. ۽ Face wash. Face wash. ۽ سائو شيمپو. سائو شيمپو ادا. هاڻي سائين هي ٿي ويو سامان. 1 2 3 4 5 6 هاڻي اهي سڀ ائٽم ڀائيجان مان وٺي آيو آهيان. باقي جيڪو آهي سو لکيو نه هئين ڇا پئي الائي چئي ها پوني ۽ جيڪو آهي سو ڪيچر. هاڻي تان هيئن ڪيو هڪڙو پوني ۽ هڪڙو ڪيچر مان کي ٿيلهيء ۾ وجهي ڏيو. ڇا هي سامان وٺي آيو آهيان؟ ها هي وٺي آيو آهيان هي ڇو ڪڍي؟ هڪڙي پوني ۽ ڇاپر. ها. لو هيٺ. تو ڀاء پنهنجا پئسا وٺندين. لو هيٺ هيڏو سارو ٿيو آهيان هيڏو سامان کڻي بيهه ته استاد مان پنهنجو چشمو ته کڻان ڇو چتو ٿيو آهيان. لو لو هيٺ لو آئنده مان ٻڌائي ٿو ڇڏيان بازار وارن کي لو هيٺ هل. الله جو قسم آ مان پنهنجا پئسا ڏيندم ڇو ڇتو ٿيو آهيان. ادا نه ڏيندا هيٺان وٺو نه ڀائو منهنجا هيٺان وٺو. اڙي مان کي بشيري گهرون ڪڍ ٿي. سائين هيٺان ڏيون ٿا ڪي چر اچو نه مٿي ڇو چڙهي آيا. الله سائين مان ڪهڙو ڦاسي ويم بابا پنهنجا پئسا ڏيندم خدا واسطي سائين اچو توهان ڏيون ٿا ڪيچر. اڙي بابا هن کي وٺ ڪيچر ڏي لو ڪلاڪ ٿي ويا مٿو هڻايو ٿي ڀيڻا لو لو الله هي لو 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 لو. ڪاڏهون ڪاڏهون ماڻهو ڇڙي ٿا اچن ڀيڻا هيڏي لسٽ کڻي آيو آ سامان سڄو ڪڍرائي پوء وري آخر ۾ چئين ايترو ڪيچر ڏي. يار. پوني ته وتي آ. اور نه ڪيچر وتو آ مانجو به مٿو نباغي پيري ڇڏيو يار هي ڪيچر ته وتو آ پوني ته وٽان نه نباغي گهرون ڪڍ the. ادا ڳالهه ٻڌ هي ڪيچر ته ڏني پوني ته ڏيني ڇو پادر پادر ٿا ڪرايو. نڀاڳ آ تون مڙندين ڪونه وري تون چڙهي آيو ڪنهن توکي ڏنو ڪيچر اسان جي صبح جو روزي ٿو خراب نڪر. ڇو چتا ٿيا آهيو ڊپ لڳي ويندو ڙي. هل نڪر جان ڇڏ. اڙي آهستي لعنتي ري ڌڪا ٿو ڏي. نڪر بابا الائي ڪاڏهون ڪاڏهون آيا آهيو. گهر ۾ به عزت ناهي ٻاهر به ناهي.